ادا اها جو هن سان اها ڳالهه ڪئي ته اچي هيء روئڻ پٽڻ ۾ لڳي. هن جو اچارو، هن جو حسن، هن جا هار سينگار، هن جا جيڪي به هيا خوشيون سڀ هن جون غم ۾ ويون هليون. ادا کائڻ پيئڻ هن جا وسري ويا. هن کي گهڻئي پيء آٿون پيو ڏي، ماء آٿون پيو ڏي، امان الله وڏو آ رکو الله تي. هيڏانهن هو جو اوڏانهن پيء پنهنجي ماء کي ڇڏي ۽ اوڏانهن ڳوٺئون جو آيو هيڏي ته هنن به روئي پٽي پنهنجي معنيٰ هنن چيو ته بس هاڻي هن کي پنج مهينا ڇهه مهينا گذري ويا آهن اسان جو پٽ جيڪو آهي جا مري ويو جا ڪاڏي ويو هليو الائي ڇا ٿيو جهنگ جا جانور کائي ويس الائي ڇا. هوڏانهن پوئتي وري هن جا ماء پيء وري اهي ڌار ماتم پيا ڪن. هيڏانهن هن کي جو شهزادي ملي وئي ته هي خوشين ۾ پنهنجن مهينن ۾ مزن ۾ پيو ماڻي. ادا وري هيڏانهن جو وري اهو ڪم جو ٿي ويو گم ٿي ويو ته هيڏو وري شهزاديء جو ماتم شروع. هوڏي هن جو ماء پيء جيڪو آ روئن پٽن پيا. هيڏي وري هيء شهزادي جيڪو آ سو هن جي لاء. ادا وار کولي ڇڏيئي ٻوٿ بس هن جو ڍلڙو ٿي ويو اکين مان پاڻي بيهي ڪونه زارو زار روئي. پيء هن ڏي ڏسي ڏسي ڪونه سگهي هاڻي ڌيء کي مان ڪهڙو جواب ڏيان. ادا هتي سرتين سهيلين هن کي ٽيڪون ڏنيون ته گهٻراء نه ليلان. تون هي هاراء نه، الله وڏو آ، تون رک الله تي، توکي لال شهزادو ملندو. اسان تو ساڻو مدد ڪنديونسين، تون گهٻراء نه. ادا ڪجهه ڏينهن کان پوء هن جو دماغ ڪم ڪرڻ لڳو ته اصلي وڃان ڇو نه مان هتان پنهنجون ساهيڙيون ساڻ ڪري نوڪريون چاڪرياڻيون اتي جتي منهنجو هي لال وڃايو آ بابو. ادا هنن به گهوڙا تيار ڪيا کجين جا ڀري ۽ ڪنديون آ ڪن. هلنديون منزلون مارينديون جيڪا پيء هن سان ڳالهه ڪئي هائو وڃي انهيء جاء تي پهتيون چيون ته هيء ئي جاء آ. اها ئي ساڳي نهر آ اهي ئي ساڳا وڻ آهن اتي وڃي جو هنن پنهنجا تنبل تنبوڙا لاٿا بيٺيون. ائين ڪجهه ٽيم کان پوء ڏٺندا آئو ٻيلي هڪڙي لال پري آ اچي پئي ٿي. جيئن جو آئي ته تيئن هيء ان جي پيرن تي ڪري پئي. ڪري ۽ اچي روئڻ لڳي، ڀاڪر پائي اوشگارو لڳي، پريء کي قصاص اچي ويو هن جو. هن چيس امان تون روئين ڇو ٿي، تون مون کي حقيقت ٻڌاء، ڇا مسئلو آ تنهنجو؟ چي منهنجو مڙس هن جاء تان گم ٿي ويو آ، انهي جي باري ۾ ڪا توکي خبر هجي، خدا جي واسطي مون کي پنهنجي مڙس جو ڏس پنڌ ڏي. مان فلاڻي ملڪ جي ۽ ان جي مان زال آهيان، بادشاهه جي ڌيء آهيان. لال پريء چيس، ها تون ويهه، ويهه. برابر تنهنجو مڙس آهي، توکي ملندو، تون ويهه. اتي هن کي جو اها ڳالهه ڪئي ته اتي هن جو روپ مٽجي ويو ۽ هن جو حوصلو بلند ٿي ويو، خوشي به ٿئي پئي. چي ڪيئن ڏيندينء، ڪيڏي مهل ڏيندينء، ڪڏهن ڏيندينء؟ چي هاڻي هينئر سج لهڻ وارو آ، منهنجو مڙس جيڪو ديو هن کي اتان گرفتار ڪري وٺي آيو آ، انهي ڪوٺيء ۾ بند ڪيو آ ۽ اهو هتي هينئر ايندو ۽ تان هتان کسڪي وڃ، صبح ٿئي تون اچجانء توکي مان پنهنجو لال شهزادو ڏيندس. ادا هنن هنن جو چوڻ ڪيو، اها اها جوء ڇڏي ٻيء جوء ۾ وڃي رهيون. رات جا چار پهر گذريا، هو ديو به اتي اچي پهتو. هن پنهنجي پريء کان پڇڻ لڳو ته ڪو هتي ماڻهن جي ڌپ ٿي اچي، ڪو آيو ڪو ويو؟ هن چيس هتي ته ڪير به ڪونهي ڪو، هڪڙو تون آهين ٻي مان آهيان. ادا هو خير ساڻ اتان ويا هليا. صبح ٿيو، هن ڇا ڪيو جو لال بادشاهه جيڪو ديو هن جو لال پريء جو مڙس هيو، اهو جو نڪتو ته هن چاٻيون هن جون پاڻ وٽ لڪائي ڇڏيون. هن سان اها ڳالهه ڪانه ڪئي ته هن جو مڙس هن جي زال آئي آهي، مان هن کي ڪمري مون آزاد ڪري ۽ مان هن کي پنهنجي زال جي حوالي ڪندس هن کي، شهزادي کي. هن چاٻيون رکيون، هن جو هاڻي مون هن سان واعدو ڪيو آ. ادا جيڪڏهن مايون ماين سان سچيون ٿين ٿيون، همدرديون ڪن ٿيون ته پوء ته دير ئي ڪانهي ڪا، باقي جيڪڏهن پاڻ ۾ حسد ۽ پهاڄ پيو رکن پوء ته ڀاء توبهه، پوء ته الله بچائي انهيء جهڙي ڪا پوء ڪا قيامت آهي ئي ڪانه، ٺڪرن جو پاڻي به سڪي وڃي. ادا صبح ٿيو، هن کي به هوڏانهن ليلان شهزاديء کي انتظار هو، هوڏانهن هن به وڃي هو بات ديو جو اتان موڪلائي هن کان نڪتو ته مان موٽي ايندس. ادا هو به پنهنجي گذر سفر تي نڪري ويو. هن ڇا ڪيو، وڃي يڪدم تالو کولي شهزادي کي ٻانهن مون وٺي دير ئي نه ڪئي اچي ليلان پري شهزاديء وٽ پهتي. چي هاڻي وارو ڪر مان ڏيانء ٿي هن کي وٺي وڃ پر هيڏي موڪلجانء نه پر ملڪ ڇڏي تون پير ٽاهه. هن کي جو مڙس مليو ته هوء پئي هن کي زمين آسمانن ۾ پئي ڳولي جهنگن جهرن ۾ هٿ ۾ جو شيء مليس مڙس جو ڏٺئي ته هن کي جيئن گل ڪمائبو آهي وري پاڻي ڏبو آهي وري هن جي سيوا ڪبي آهي ته وري هو چمڪندو آ وري ٻهڪندو آ ٽڙندو آ پوء مٿي ڦولاربو ويندو آ پوء هن جي به معنيٰ وري ساڳي چمڪ ساڳي رونق ساڳيو وري معنيٰ ڦولار ٿي وئي معنيٰ چريء مون وري سياڻي ٿي وئي. ادا مڙس کي هٿ هٿ ۾ ڏئي ڏاڍو خوش ٿي گهوڙن تي چڙهي هي روانا ٿيا. ادا وڃي ڪجهه ٽيم کان پوء وڃي پنهنجي اوڏهه ڳوٺ پهتيون. بادشاهه ڏٺو هن کي. بادشاهه ڏاڍو خوش ٿيو. هن کي ڳلي لاٿائون. بادشاهه زاديء ڀاڪر پائي هن کان سڄي حقيقت بادشاهه پڇي. ليلان شهزاديء بادشاهه کي چيو، بابا هاڻي شڪار تي ڪڏهن به تون وڃين، تون مالڪ آن پاڻ وڃجانء منهنجي مڙس کي نه وٺي وڃجانء. چي اوهان مان ڪونه وٺي ايندومانس. نيٺ ڪجهه ڏينهن کان پوء وري بادشاهه شڪار تي تيار ٿيو. وري هو به پنهنجي محبت ۾ موجون ماڻين پيا. ڏاڍو خوشيون پيا ڪن. هار سينگار، تڙ ڦليل، لٽو ڪپڙو، کائڻ پيئڻ جيئن وري انهن جي زندگي هئي وري ائين ئي گذارڻ لڳا. ڪجهه ڏينهن کان پوء وري بادشاهه نوڪر چاڪر، ڪمدار، وزير پنهنجا هٿيار پنهوار کڻي گهوڙن تي تيار ٿي هن کي به جيڪو آ چي ته ابا تون به تيار ٿي شڪار تي هلون ته ليلان شهزاديء پيء کي چيو بابا مان پنهنجو مڙس توکي ڪونه ڏيندس اڳئين دفعي به منهنجو مڙس تون گم ڪري آئين مان ههڙن آفتن مان مان پنهنجي مڙسن ميڙن سان آزاد ڪرائي آيان چي امان هاڻي تنهنجو پهرڻ ۾ هوندو مان پاڻ کان پري ڪونه ڪندومانس منهنجو واعدو آ مان جيئن وٺي ٿو وڃان تيئن وٺي اچي توکي ڏيندس. چي واڻي مالڪ آن تون مان توکي ڇا ٿي ڪري سگهان. ادا هو هڪڙيء تي هو ٻيء تي نيٺ تيار ڪري ان کي وٺي آ وري به وڃي ساڳيء نهر تي ساڳي وڻن وٽ پهتا. هوڏانهن هو جو ديو موٽي آيو تم ڪمري جي چاٻيون ۽ تالو جو کولي ته ڪمرو خالي پيو آ. پريء کان پڇي ته شهزادو ڪٿي آ؟ هن چيو ته شهزادي جي هينئن زال آئي، مون کي مرٿون ڪئي، پيرن تي ڪري پئي روئي پئي، مان ته هن کي آزاد ڪري هن کي حوالي ڪري ڇڏيو. ادا هن تي ڪاوڙجي پيو، ديو پنهنجي زال پريء تي. پاڻ ۾ ڳالهائين ڪونه پيا، آمهون سامهون اچن ته ديو هوڏي موڙ ڪري، هيء هن جي وس ڪري پر هن کي قرب ۾ معنيٰ جيئن ڳالهائبو آ، محبت ۾ پيار ۾ آمهون سامهون ڏبو آ وٺبو آ، معنيٰ هن کان هن جي ڪر پري هو. خير هن پريء سوچيو ته هاڻي منهنجو مڙس آ ڪاڏي ويندو ڀلا هن جي به زندگي ٺهي وئي مان به هن کي مرتون ميڙون ڪري پنهنجي منزل تي آڻيندس. ادا ڪجهه ڏينهن کان پوء وري اهو بادشاهه وري ساڳي نهر تي ساڳي جاء تي وري کائي پي هيڏو هوڏو شڪار ڪري ۽ شهزادي کي چيس ابا هاڻي اچ ته هلون چي هاڻي توهان وڃو هاڻي مان سمجهي ويو آهيان هن قصي کي هاڻي توهان وڃو شڪار ڪري اچو پوء مان وري توهان سان گڏجي هلندس. ادا هي شڪار تي ويا وري پٺيون دا وري ساڳو اتي گهمندي ڦرندي آيو ڏٺي ته هائو ٻيلي اهو ئي ساڳو شهزادو آهي جيڪو مون کان پڙهي آزاد ڪري ۽ ڪڍي ڇڏيو هو ادا وري ساڳو هن کي وري قيد ڪري وري هن کي وڃي ڇا ڪئي ڪمري ۾ بند ڪئي سي ڏينهن جو جنهن مهل وڃي پيو ته هن کي ڇا پيو ڪري جو جادو هڻي پنهنجي وارن ۾ ڇنڀڙائي ۽ هڪڙو بڪل ڪري يا ڪجهه به ڪري پر وارن ۾ لڪائي کڻي ويندو هو پاڻ سان پر هيء ڏٺو ته ڀيڻا هاڻي اڃا هت هوندو هو ته نظرن ۾ هوندو هاڻي ته هي پاڻ سان وارن ۾ لڪايون کنيون ٿو ته هاڻي ڇا ٿيندو ادا نيٺ وري اهو پوئتي بادشاهه وري اهو موٽي جو ويو هن کي هٿ اچي ويو وري ساڳي حالت بادشاهه سان وري بادشاهه چيو ته هاڻي ته مان ڌيء جي اڳيون منهن ڏيکارڻ جي لائق ئي نه رهيس هاڻي مان ڌيء سان ڇا ڳالهائيندس ڇا ورتي ڏيندس ادا وري واپس وڃي پنهنجي بادشاهه بادشاهيء ۾ پهتو ڌيء چيس بابا ڏي خبر هوء سمجهي وئي پوء هن روئڻ پٽڻ ڇڏيو پوء هن چيو، هاڻي مون کي پنهنجي همت ڪرڻي پوندي، هاڻي آخري دفعو مون کي بچائڻو پوندو، پوء وري هن کي ايڏهه مون کي ڇڏڻو ئي نه پوندو، مان پنهنجي پيء سان ئي تناقض جيڪو آهي سو ختم ڪندس، شڪار جو واعدا اقرار وٺنديمانس. ادا ڪجهه ڏينهن کان پوء وري هن به راڻيء ڇا ڪيو، ليلان شهزاديء وري پنهنجيون ساهيڙيون ساڻ نوڪري چاڪرياڻيون وري گهوڙن تي تيار ٿي نڪتيون، وڃي ساڳيء جاء تي پهتيون. وڃي اتي ويٺيون ڏٺئي ته هاء ٻيلي اها پري اچي پئي ٿي وري انهي پريء کي چنبڙي پئي هن قيد ڪري وڃي هن کي رکيو هن سڄو لقاء ڏٺو ويٺي پئي پري پريء هن کي اچي ڀاڪر پاتي اچي پيرن تي ڪري روئي پاڙا اوشگاڙو چي مون کي هڪڙو دفعو مڙس بچائي ڏي باقي وري مان هن تنهنجي ملڪ ۾ نه ايندس هن چيس هاڻي ڳالهه ته ڏکي ٿي آهي پر هاڻي مان انهيء تون مان توکي اڳ ۾ ڏنو هو ته مون سان مڙس اڄ تائين تنهنجي ڪري ڪونه ٿو ڳالهائي، منهن ڦيرائي ٿو مون سان ڳالهائي. مون سان حال ڀائي نه ٿو ٿئي، مون سان همدردي نه ٿو ڪري. تون جي ڪر مان تو سان همدردي ڪئي، تون جي ڪر مون سان منهنجو مڙس ڦري ويو آ. جي الله ڀلائي ڪندو تنهنجو مڙس تو سان صحيح ٿي ويندو. هاڻي ڀلا جيڪڏهن تو اهو قيد ڪيو اٿئي منهنجو مڙس ته تان سيٽ اپ ۾ هاڻي مون کي ڪنهن رستي سان لاء ته مان انهي رستي ساڻ مان اهو پنهنجو مڙس هٿ ڪيان. جي هاڻي ڳالهه ٻڌ. هن ٽيم تي جيڪو آ هي اچڻ وارو آ ڪلاڪ کن باقي وڃي بچو آ. هاڻي هو ايندي تون هن کي ماما ماما ڪري پيري پئجانء. پوء جيڪو به هو ڪجهه چوئي تون هن جي اڳيون سر حاضر ڪجانء پوء هو ائين جيئن چوندو ائين ڪونه ڪندوئي. پوء توکي ڪندو عرض ته هاڻي جيڪو گهرڻو اٿئي مون کان گهر پوء تون پنهنجي مڙس جو هن کان سوال ڪجانء پر هو اهو به چوندي ته تنهنجو مڙس مون وٽ ڪونهي. مون کي ڪا خبر ڪانهي ته تون ائين چئجانء ته منهنجو مڙس تنهنجي وارن ۾ لڪيل آ ته پاڻهي شرمندو ٿي توکي ڪڍي ڏيندو. ادا پريء پوء به وري هن سان همدردي ڪيئي. هوء به عقل واري هئي، هن کي به پنهنجي حسن تي ۽ انهي تي پريء کي ناز خيال پيو اچي، قصاص پيو اچي، هنن جي جواني جو ڏٺئي. ادا ائين ڪندي ٽيم ٿي ويو، ٺڪاء ٿي ويو، هوا طوفان اچي ويا، واء ديو اچي لٿا. ڌام ڌوم سان اچي پهتا اتي. هيء جيئن اچي هو پهتو، تيئن هو به ماڻهوء ڌپ ڪندو آيو، هي به وڃي ماما ماما ڪري وڃي پيرن تي ڪري پيس. چي ماما جي نه ڪرين ها ته اڄ صفا سريان جيترا داڻا ڪري ڇڏيان ها، ذريون ذريون ڪري ڇڏيان ها. پر ڀاڻجيون مامن کي پياريون هن. پر توکي مان قتل ٿو ڪيان. چيس قتل سائين ڪر، منهنجو هي سر حاضر آ، جيئن وڻئي تيئن ڪر. تون مامون آن جيئن تنهنجي دل چوي تيئن ڪر ته اتي هن کي قصاص اچي ويو. جي ها هاڻي ڀاڻجيون مامن کي پياريون جيڪو گهرڻو اٿئي گهر. هن چيس سائين مون کي ٻيو رب ڪريم سڀ ڪجهه ڏنو آ مون کي پنهنجو مڙس جيڪو آ مون کي تو جي وٽ قيد ٿيل آ تو وٽ مون کي آزاد ڪري ڏي. هن چيس، تنهنجو مڙس مون وٽ ڪونهي ڪو. اڳ ۾ هيو ته منهنجي گهر واريء پريء توکي آزاد ڪري ڏنو هو. انهيء کان پوء تنهنجو مون ڏي آيو ئي ڪونهي، مون کي خبر ئي ڪانهي ڪا. چي، منهنجو مڙس تو وٽ آ، تنهنجي انهي وارن ۾ مٿي ۾ پيو آ، قيد ڪري ڇڏيو اٿئيس. اتي اها ڳالهه ڪيس، هن کي دل ۾ لڳي، اتي هو شرمندو ٿيو ۽ قصاص به ٿيس. وارن کي هٿ وجهي هينئن ڇنڊ کنئي ۽ ڇنڊ ڪري هينئن ڪري هينئن جو هيٺ پٽي کيس هو. لال شهزادو اٿي بيهي رهيو.